السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کرنے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ تاں دوستو، اڄ ماشاءاللہ ساݙے کول نا موسم تساں ݙیکھ سڳدے ہو، بہت ہی پیارا ہے پیا۔ تاں اتھاں ہلکی ہلکی کݨیاں ݙو چار آئن، ولا بارش رک ڳئی ہے، اللہ کرے بارش پئے ونڄے، ماحول تمام بہترین تھی ویسے۔ تاں ہݨ میں ویندا پیاں سدھا گھر۔ اتھاں آئے ٻیٹھن جوڳی نانگاں شانگاں والے، کوئی نانگ شانگ انہاں کوں ݙیکھدے سے۔ تاں دوستو، اتھاں تساں ݙیکھ سڳدے ہو، اے جیڑھے چاچا جان آئے نے، انہاں کوں اساں ݙیکھدے پئے سپ، اوہو، سپ سئیں ہلدا جلدا پئے، چیک کر سڳدے ہو تساں۔ تاں دوستو، ایں کوں سݨ گھندے۔ تاں فائنل دوستو، میں ٻیٹھا ہاں گھر۔ جیویں تھی ہے شام، تاں میں تھوڑا ݙینہہ ٹھڈا تھی چکے، میں نکل چکا گھروں۔ آہستہ آہستہ ویندا پیاں سدھا بنگلہ منٹھار دی طرف۔ میں کہ چلو تھوڑا گھوم پھر آؤں، انجوائے کر آؤں، نالے کوئی ٹھنڈا گرم پی آؤں۔ تاں ہݨ میں ویندا پیاں سدھا بنگلہ منٹھار، ہے سئیں ساݙی روڈ۔ تاں سدھا بنگلہ منٹھار ویندا، تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں فائنل دوستو، بنگلہ منٹھار پہنچݨ توں بعد سدھا علی جوس والے کول پہنچے ہیں۔ رحمان بھائی وی ایݙو آ ڳئے۔ اساں آکھیا چلو اساں جوس وغیرہ پی گھنوں۔ تے سامݨے ہک مسجد۔ تاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، میں ٻیٹھا ایں ٹائم ڈیرے تے، بیٹھک تے۔ گرمی کافی زیادہ ہے پئی، پسینے نال سارے حالات ݙیکھو۔ تے ایݙوں آئے ٻیٹھے سئیں جام حسین صاحب، تے اے سئیں پکھا ساݙا آئی پیا ہے خراب، میں آکھیا ایں کوں چلو سیٹ کرواؤں، گرمی کافی زیادہ ہے۔ تاں اندر ٻہہ تے ول پکھا جیڑھا مزہ کونی کریندا، تے میں آکھیا چلو ایں کوں سیٹ کرواؤں، چلو کم وی آئی پی چلیا رہسے۔ دوستو، میں تے جام حسین سئیں نکل چکے ہوں، اساں ہݨ گھروں ویندے پئے ہوں سدھا بنگلہ منٹھار۔ اے سئیں ݙیکھ سڳدے ہو تساں، اساں چائی ودے ہوں کوئی پکھے شکھے، کوئی جیڑھا اساں اپݨی گرمی کنوں جیڑھا پسینو پسینی تھی پئے سے، اوں چیز دا اساں بندوبست کرݨ ویندے پئے ہوں۔ تے اے ویندی پئی ہے سدھی روڈ بنگلہ منٹھار۔ تاں فائنل دوستو، اساں پہنچے ہیں بنگلہ منٹھار۔ تے پکھے کوں لویندے پئے ہیں جگاڑ دے نال۔ اے جیڑھا جالا جا ہے، ایندا پہلے ٹوٹا لائی تے پتریاں شتریاں لا تے جگاڑ کرویندے پئے سے۔ تاں اساں پہنچے ہیں سئیں ݙوجھی دکان تے، اساں ایں تے اتے لویندے پئے، موبائل the glass خراب آئی پیا، اے لویندے پئے ہاں۔ اے سئیں ساݙا بھیا، ایں کنوں اساں گلاس لوا گھنوں۔ تاں دوستو، ساݙے پکھا اے بݨدا پیا، اے ساݙا پکھا کھلے پئے، تار میں گھن آیا، اینکوں پا ݙیندے سے نویں تار۔ گرمی کافی زیادہ ہے، اساں آکھیا چلو بندوبست کر گھنوں پکھے شکھے دا۔ ایݙوں سے رحمان بھائی تے جام حسین آ چکن میݙے کول۔ تاں فائنل دوستو، اساں پہنچے ہیں ایں ٹائم اپݨے بیٹھک تے، اپݨے ڈیرے تے۔ اے سئیں پنکھا میں بݨوایا، ہݨ انہاں کوں جوڑ گھندوں۔ او سئیں پنجرا شنجرے، اے پنجرا جیڑھا ہے، اے ٹٹ ڳیا، اتھوں پتری ایندی ہئی کونا، جگاڑ لا تے بݨوایا۔ باقی او سپلائی ساݙی بالکل سڑ چکی ہئی، او اساں نویں گھن آئے، او شاپر اچ پئی ہے۔ اے ہݨ کڈھ تے سارا مٹیریل سدھا کریندے سے، چیک کریندے سے۔ ماشاءاللہ، تساں ݙیکھو، ساݙے کول موسم کتنا پیارا تے خوبصورت تھیا کھڑا ہے۔ سامݨے ݙیکھو سئیں ساݙا ڈیرا، شام the time کتنا خوبصورت تے پیارا پیارا لڳدا پئے۔ تاں اتھاں ݙیکھ سڳدے ہو تساں، تھوڑی دیر پہلے تھوڑی تھوڑی بارش آئی ہے تے اساں کھڑے ہوں سئیں ایں ٹائم ٹھنڈی ٹھنڈی وی آئی پی ہوا چلدی پئی ہے کہ میں تہاکوں کیا ݙساواں، اے سی والی فیلنگ ٻاہروں آندی پئی ہے۔ اے سی بہت ہی پیارا تے خوشگوار موسم تھیا کھڑا ہے، بالکل وی آئی پی۔ ٻیٹھے ہوں اساں بیٹھک اچ، شام the time ہے، اندھیرا کافی تھیندا پئے۔ تاں سامݨے ݙیکھو سئیں، اے جام حسین، اے سئیں تشریف فرما تھین، اے ہن پئے ایندے سئیں، اے کوئی جوڑیاں شوڑیاں نے، اے ݙیکھدے پئے تساں، اے وڄاوݨ والے سسٹم ہن پئے۔ اے سئیں ہݨ پتہ نہیں کیا کاریگری کریندا پئے۔ اے سئیں ݙیکھ سڳدے ہو تساں۔ استاد، اے سر واسطے لیندا پئے، اینکوں سݙیندن میݨ۔ ٹھیک ہے، سر ݙیڈھی تے ٹھیندا پیاں، ݙیکھ گھنو۔ اے سئیں ایندا سوراخ مطلب بند کر ݙتا ڳئے۔ اے کیا دی ہوندی میݨ؟ اے استاد، اے جیڑھی شہد مدھو مکھی نہیں ہوندی؟ اچھا، اچھا، اچھا۔ اے ہوندے چھاتے دے وچوں نکلدی ہے۔ اے سئیں جام حسین، اے ݙو سئیں، اے عارف وغیرہ سارے کٹھے تھئے ٻیٹھن۔ سامݨے پیا سارا او سٹینڈ لائیو چلاوݨ والا۔ تے اے یار تھوڑی جئی چلا تے چیک کراؤ ساری آڈینس کوں۔ انشاءاللہ رلیندے پئے سے۔ یہ ہے نر۔ اچھا، ایں کوں نر آہدن تے ایں کوں آہدن مادی، اے مطلب جوڑی ہے پئی۔ جوڑی تھی ویندی۔ اے نر مادی رلے ودن تاں ایں کوں جوڑی سݙیندن۔ اے سئیں ہݨ ساکوں تھوڑا جیہا چیک کرویندا پئے، باقی ایندا جیڑھا مکمل ولاگ ہے انشاءاللہ، جیڑھا اڳلا ولاگ ہوسے، ایندا مکمل ہوسے پیا۔ ایندے حالی کوئی، مطلب، ایندا سُر جیڑھی ہے نہیں بݨدی پئی، اینکوں بݨیندا پئے، جتنی تک اے سُر بݨا گھندے، تساں سارے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اینکوں کوئی مسئلہ پیش آیا کھڑا، کیونکہ پیاں رہ ڳیاں، وڄایاں کونی، ول اڄ آئے اے وڄاوݨ واسطے۔ اتنی دیر وچ برابر سݨا ݙیندے حیدر سُر دی۔ اے سئیں ٻی سݨیندا پئے، او آکھدے اونکوں سیٹ کرݨا پوسے، جیڑھی سیٹ تھی کھڑی ہے، اے سݨا ݙیندے۔ جلدی سݨا ݙے یار، ویڈیو لمبی تھیندی پئی ہے۔ ہاں استاد جی، ہݨ تساں ساکوں کیڑھا گانا سݨیندے پئے ہو؟ استاد جی، تساں گانا سݨیسوں، سانوں نہر والے پل تے بھلا کے تے آپ ماہی کتھے رہ ڳیا؟ کتھے ٹر ڳیا؟ ہاں سئیں، بسم اللہ کر، سٹارٹ کرو۔ آپ ماہی کتھے رہ ڳیا؟ تاں دوستو، اے حسین نے سئیں اپݨا جیڑھا فن دا مظاہرہ تھوڑا جیہا تہاکوں چیک کروائے۔ اڄ اساں کیتا سی چیک۔ انشاءاللہ جیڑھا اڳلا ولاگ آندا پیا مکمل ایندے جیڑھے سنگنگ دا ہوسے پیا، ایندے کولوں طرح طرح دے گانے سݨسوں اور ایں کنوں مکمل وضاحت پچھسوں۔ انشاءاللہ تساں اڳلی ویڈیو ساݙی ذوق و شوق نال ݙیکھسو۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے اساں اتھاں ہی اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔